якам дар бораи гап задем дузанагӣ манъ дар Тоҷикистон, дуюм сатр ҳиҷоб манъ, сеюм намоз хондан то 18 солара манъ, чорум намоз хондан дар ҷойҳои ҷамъиятӣ манъ аст, панҷум азон додан дар масҷидҳо манъ аст, шашум китобҳои исломӣ аз берун дохили Тоҷикистон даромадан манъ аст, ҳафтум ЗАГС муқаддам бар никоҳ манъ, яъне ки пешаи ЗАГС никоҳ кардан, ҳаштум никоҳ танҳо мулои ҳукуматӣ мекунад, манъ дига мулоҳои ғайри ҳукуматӣ никоҳ кунад, наҳам ҷанозаро танҳо мулои маҳалла мехонад, даҳам барномаи хутбаи мулоҳои ҳукуматӣ аз тарафи кумитаи дин танзим шавад. 10 қонуни буд ки барои шумо расондам. хоб ҳафтум ЗАГС муқаддам бар никоҳ 26 моҳи декабри 2011 қонун омад. ЗАГСа муқаддам бар никоҳ карда. ЗАГСа хай медонед ки никоҳи давлатиш мегӯянд ё ки расмиш мегӯянд. ҳатто қонун ам бировардагиянд ки ба ғайр аз ҳар мулое ки узви ҷашнам мием ЗАГСам нигоҳ накарда, мо хати ЗАГС мегӯем ки мо варақаи баргаи ЗАГСам нигоҳ накарда, нишонаи шодатномашам нигоҳ накарда, нодида никоҳ мекунад, ба ҷавобгарӣ мулоро мекашад. дар иҷода шумо медонед ки аз соли 1929, бале 19 декабри соли 1929 ами Тоҷикистона ами никоҳро ба расмият намешносанд, никоҳи мусулмонира. Никоҳи мусулмонира аз соли 1929 19 декабр ба расмият намешносанд. ЗАГСа болотар аз никоҳи исломӣ донистанд. Медонед намира? никоҳ ин як шиори ислом ва суннати пайғамбар аст. барои ҳар як мусулмон ин воҷиб аст, ин лозим аст, дар кор аст. النکاح پیامبر میدونید چی میگه؟ النکاح من سنتی و من رغب عن سنتی فلیس منی. نکاح سنتی ما کسی از سنت ما رو گردون ای امت من نیست میگه. آیا ЗАГС گپی کیه؟ قانون کیه؟ نه قانون خدا نه گپی پیامبر است. ایرا بالاتر ایو دونستگیان. اکنجا چی فرق داره که نکاح اول باشه دیم ЗАГС باشه؟ میدونه که چی بهانه آوردگیان؟ نگاه کنید بهونه‌اش بقدر به عقلان آدم در غضب میارن، یک بهونه میارن که عقلا همین بهونه‌اش اینطوری با باور کردنی را باشه. میگن که نکاح میکنن، میگه دیگه ЗАГС نمیکنه. وقتی که طلاق دادن بعد زن در میدان میمونه، در میدان میمونه دیگه، نه او را شوهرش به جوابگری کشیدن میتونه، نه شوهرش میراث میگیره، نه شوهرش او را بگه پناه میته، خونه میته، یگان کمکش میکنه، نمیکنه. میگه برای نکاح اسلامی است. آخه در همین نکاح اسلامی شما میتونید قانونتون رو ببرید. همین نکاح اسلامی دن اما یک پونکت جدا بگه که اضافه میکنه که در همین نکاح اسلامی هر کسی طلاق داد یا که خونهش میته زنش، یا که سومش میته، کودکش علمین میته، یا که دیگر کمکو میکنه. در همین نکاح اسلامی شما نمیتونید اما قانون رو ببرید. کمیته دین تمام همین دشمنی که بر دین میشود، همین قانون کمیته دین میکنه. هشتم نکاح را تنها ملای حکومتی میکنه. چخیل فهمیدید؟ نکاح را تنها ملای حکومتی میکنه. یکمی 11 ینوری 2017 قانون بروردگیان نکاح را تنها ملای حکومتی میکنه. ملاها نفرش که در مسجد هستند نو تحت نظارت کمیته دین و شورای علما یا ملای حکومتی هستند. نکاح را برای چی میگه بکنن؟ برای که اون ملای حکومتی همش درباری هست، گپی حق نمیگن، او سواد ندارن، جاهلن، به عقلن، دیوانه وارن. نه خود ما دلیل دارم دشمن میکنن در مسجد ها. نمیدونم کسانی روحی دارن که دیوانه بدن که مستی بچه لگن. برای چی گپا گفتن؟ برای که اینجا چند تا ملاهایی که حقیقت گو بودن یا رای منبر بیرون کردن، برای همین گفتن که یا میرفتن در نکاح ها، برای همین خونه بردن که همونو محدود کردستند در اورا چه قیدستند شد نروان نکاح نکنند دیگر را. این همین ملایی بگیم حکومتی برای یعنی یک نکاح را یا میدین اصلا هیچ حساب نمیکنن، یک چیزی به ارزش حسابش کردستند. برای همین مثال بگیم یک تا شما توی داشته باشین، نه میفراتون یک ملایی که مثال بگیم حقیقت گو باشه، یک واقعا ملا باشه، اسلام با خبر باشه، اسلام حقیقت شب بگه، شما میفراتون همون را بیارید
ملای مناسب بیاره. خیلی یک ملای درباری یک بیسوادی احمق هم میفراتون بیاره، نمیفراتون بزار نمیمون. نمی شما را یک کاری کردن میارن ملا نیکو میکنه، این نمیرم میکنه نمیکنه به نیکو میکنه برین اموز عکس بستونه. این هم معنی خطی. خب نه هم جنازه رو تنها ملای حکومتی میکند. 10 می 2012 قانون آوردن. یا داشته باشین در یک ویدیو هست همون ملایی که تشنم میکنه با فکرم همون ملای با ایشون نوردین جان در یک جنازه جنگ میکنه. بچه مفتی همون فکر میکنه جنگ میکنه به خاطر چی؟ میگه که ایرا من جنازه میکنم این در محله ما میگه فرزندای میت همون نفر که وفات کردگیه میگن آخه پدر ما وصیت کرد که ایشون جنازهش کنه. میگن نه در این محله کیه؟ ما میگه خطیب ما ملای محله جنگ میکنن. این چیه؟ این پروکاتس میگیم که جنگ دوزی فتنه. بعد همین قانون آوردن که هر یک بگیم که جنازه را ملای همون محله جنازه کنه. این برای چی بود؟ ایران باید همین ملاها را موقعش رو تنگ کردن. نیکو نکنید، جنازه نرید، در منبرها نرید، یعنی که مردم با اسلام نزدیک نکنید، مردم به من اید اسلام بیرون شوند یا که دور شوند با حال خودشون یعنی بیستن. اما در مقابل یا تمام بگیم دیوانگری جشن بازیشون همش هست. اینا یا داشته باشین یک مهم نشید به فکر من در جنازه دوملو حکمت الله یک ملا اون برآمد گپ زد مکرم قرش کرد نموندن مکرم پیش بدرویا مکرم گفت میدرم رفته بودن مفتی نموندنش برای میدونه که یک بدین مکرم یک بیناموس های منافق های نموندنش برای همون ملا را بودن محکم کردن بی حرمتیش کردن. چخیل میشه مفتی تاجیکستان میروه میگنش که تو جنازه نخون خوبش کردن برای همون نگاه کنید خفه شدن و بودن ملا را محکم کردن. آخی اگر با یک مثال دیگه میارم اینم یک نزدیک در دنیا میگذره چخیل میفورد که این مکرم بیاد جنازه او را بکنه. این مکرم برای اونمون بازار صوبی را جنازه کنه او باید لایفه جنازه کنه بیگ صبور را جنازه کنه نوردین سعید را جنازه کنه این رحمان فاین برای نه را جنازه کردن میشه مناسبه. اما یک نفر که عزیزت میبره چخیل تو میگوی مکرم به جنازهش کن یا که یک ملای درباری شد نمیکنی و بزار میومو. دهم برنامه خطبه ملاها از طرف کمیته دین جاری کرده شود 2012 قانون برآمدگی و گفتیم که خطیبا وظیفه دارن که از روی ورقی که از طرف کمیته دین میتنشون هر هفته خطبهشون همو باشه. اگه تصور کنید در خطبه چی نوشته تو باید همو را بخونی. ای خطبه بیرون گپ زدی طرف به جوابگری میکشن زیرا تو قانون شکستی. ملاهای حکومتی ای حکومت معاش میگیرن ملاهای 5 وقته و همو خطیبای جمع خونی یک وقت میدونستم که 800 تومان اون ملای 5 وقته میگرفت 1,500 ملای جمع خونی یک وقت میدونستم. ما نمیدونم اگر با یگان فایز زیاد چون نکرده باشن. اگه نگاه کنید اسلام میخواه که تمام مسلمانایی که پیرواش ای دینش با خبر باشه و پیرو اسلام باشه. اسلام همین چیزا میخواد. خداوند یعنی میخواد بنداش گپ شپ بگیرن و پیامبر خدا میخواد امتش یا که از اون جمله مسلمان‌ها پیرو پیغمبر باشن. همین رو میخوانه. اگه که تصور کنید که کمیته دین می‌نویسه که درباره شکرانه گپ زنه درباره آزادی درباره تنجی گپ زنه درباره سفر عملی گپ زنه میبره اون رو میخونه و دیگه یگان وی خود نداره برای اون ملای حکومتی و اون وظیفه شموه ای ورق برن گپ زد با جوابگری کشیده میشه.